ایک دو اشعار کہ ایک لفافے میں ڈال کر رکھ دی، ایک لفافے میں ڈال کر رکھ دی، اس کی یادیں سنبھال کر رکھ دی، ایک لفافے میں ڈال کر رکھ دی، اس کی یادیں سنبھال کر رکھ دی، یوں ہی اوجھل ہوا وہ آنکھوں سے، میں نے آنکھیں نکال کر رکھ دی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ ایک لفافے میں ڈال کر رکھ دی، اس کی یادیں سنبھال کر رکھ دی، یوں ہی اوجھل ہوا وہ آنکھوں سے، میں نے آنکھیں نکال کر رکھ دی۔ دو شعر اور سنیے کہ روشنی کچھ بچا کے رکھ دی ہے، روشنی کچھ بچا کے رکھ دی ہے، تیرگی میں چھپا کے رکھ دی ہے، روشنی کچھ بچا کے رکھ دی ہے، تیرگی میں چھپا کے رکھ دی ہے، کس سے کتنے کہاں سے درد ملے، ایک فائل بنا کے رکھ دی ہے، کس سے کتنے کہاں سے درد ملے، ایک فائل بنا کے رکھ دی ہے، وہ سر پہ سب آسماں اٹھاتے ہیں، میں نے دنیا اٹھا کے رکھ دی ہے، سر پہ سب آسماں اٹھاتے ہیں، میں نے دنیا اٹھا کے رکھ دی ہے، میں نے دنیا اٹھا کے رکھ دی ہے۔ افضل بھائی ان پہ لکھی تھی ایک غزل میں نے، بس انہی کو سنا کے رکھ دی ہے، ان پہ لکھی تھی ایک غزل میں نے، بس انہی کو سنا کے رکھ دی ہے۔ اور دو شعر اور کے غم جو اندر سے کھا رہا ہے مجھے، دھیرے دھیرے مٹا رہا ہے مجھے، غم جو اندر سے کھا رہا ہے مجھے، دھیرے دھیرے مٹا رہا ہے مجھے، چھوڑ جائے گا تو بھی اب مجھ کو، تیرا لہجہ بتا رہا ہے، چھوڑ جائے گا تو بھی اب مجھ کو، تیرا لہجہ بتا رہا ہے مجھے۔ دو شعر کے انسانوں کی آبادی میں بستے ہیں زہریلے لوگ، انسانوں کی آبادی میں بستے ہیں زہریلے لوگ، اندر سے سب کالے ہیں یہ لال گلابی پیلے لوگ، اندر سے سب کالے ہیں یہ لال گلابی پیلے لوگ۔ سب سے یہ سنیے گا کہ سچ تو یہ کہ ان کے دم سے کب کوئی چولہا جلتا ہے، سچ تو یہ کہ ان کے دم سے کب کوئی چولہا جلتا ہے، گھر میں دھواں سا بھر دیتے ہیں لکڑی جیسے گیلے لوگ، سچ تو یہ کہ ان کے دم سے کب کوئی چولہا جلتا ہے، گھر میں دھواں سا بھر دیتے ہیں لکڑی جیسے گیلے لوگ، ہم کو اپنے دیش کی دھرتی ماں جیسی ہی لگتی ہے، اس دھرتی کو بیچ رہے ہیں پتھر دل پتھریلے لوگ، اس دھرتی کو بیچ رہے ہیں پتھر دل پتھریلے لوگ۔ اردو کلام اپنے کافی سارا سن میں پنجابی کی طرف بڑھتا ہوں۔ دو شعر پہلے پنجابی کے تھے۔ کچھ نہ کچھ تے پار گواں دے سر تے چانے پیندے نے، کچھ نہ کچھ تے پار گواں دے سر تے چانے پیندے نے، جان تو پیارے سجنا کولوں دھوکھے کھانے پیندے نے، اور ساری کھیڈ مقدراں والی سب سیاپے لیکھاں دے، ساری کھیڈ مقدراں والی سب سیاپے لیکھاں دے، قدرت جیڑے گل وچ پا دے ڈھول بجانے پیندے نے، قدرت جیڑے گل وچ پا دے ڈھول بجانے پیندے نے۔ اور شعر سنو کہ سچے دل تو توبہ کریے رب سائیں تے من جاندا، سچے دل تو توبہ کریے رب سائیں تے من جاندا، یار مناون دے لئی پیری گھنگرو پانے پیندے نے، یار مناون دے لئی پیری گھنگرو پانے پیندے نے، سجنا باج اجاز پیارے جینا کادا جینا ہے، اکھیاں دے وچ ہنجو لے کے ڈنگ ٹپانے پیندے نے۔ ایک آخر پہ پنجابی کی ایک نظم ہے، اس میں میرا تعارف ہے اکثر شاعروں میں کہ نکا جنہ شاعر ہاں تے لمبی گل سناواں گا، نکا جنہ شاعر ہاں تے لمبی گل سناواں گا، تھوڑا جنہ اج میں اپنا تعارف بھی کراواں گا، اس لئی کہ لوکی مینوں پوچھدے ہی رہندے نے راجپوت پٹیاں اعجاز مینوں کہندے نے، ضلع گجرات میرا بنیا گراں ہے، محمد حسین میرے ابا جی دا نام ہے، نواں کی ہے پتہ میرا ابھی تانوں دسنا، اج کل نیو یارک شہر وچ وسنا،
मैल कोई उसारे है न कोठी को चढ़ाई है, सिर नु छुपान लई कुली जी बनाई है। बूए उत्ते आ जावे जे कोई भुलिया, मिलेगा गरीब खाना 24 घंटे खुलिया। 20 वरे पहले होया एक नुकसान सी, जदू मेरी मां ने छड्डिया जहान सी। अज भी नसीबा नाल कट्ठे जदू होने आ, सत्ते भैन भाई ओदी याद च रोने आ। तालीम दा ना पुछो बस थोड़ा जिन्ना पढ़े आ, उंगली कटा के शहीदां विच वड़े आ। पढ़िया भी की हमें रट्टा वट्टा लाया है, शायरी भी हमें एक ढोंग रचाया है। शेरां विच दसी जिन्ना कम वाली बात है, वारिस शाह फरीद नाले बुल्ले शाह दी जात है। गल्लां गल्लां विच वेखो मोड़ के आ मुड़ गई, शुरू कित्थों होई गल केड़े पासे टुर आया तुसी दिल वाली गल कोई सुनाण लई, आना हुण वापस मैं तारीफ कराण। 20 वरे पहले जदों पिंड विच रहिंदे सां, किकरां ते टालियां दी छावां हेठ बहिंदे सां। अज भी ਉਹ ਇੱਕ ਗੱਲ याद आंदी ਏ, चुक के अमरीका चों ते पिंड लै जांदी ਏ। किवें भुल सकना ਉਹ पिंड ਦੀਆਂ गलियां, डंगरां दे गलां विच वजदियां टलियां। सौण दे महीने विच गल पा के कच्छियां, छप्पड़ां दे पाणियां च फड़दे सां मच्छियां। अखां के आंदे ने ਉਹ पिंड दे बाजार भी, चोपड़ियां रोटियां लसूड़ियां दे चार भी, बह के छटालियां च खांदे सी जो शाम ਨੂੰ। याद ने मैनू बाबे आलमे दे जाम ਨੂੰ, याद मैनू अज भी ने तूरां दियां बेरियां, मिठे मिठे बेर जिवें खंड दियां ढेरियां। दखण वाले पासे अच्छू नारू दा कमाल सी, चोरी दियां गन्नियां दा अपना सवाल सी। दखण वाले पासे अच्छू नारू दा कमाल सी, चोरी दियां गन्नियां दा अपना स्वाद सी। शिकर दुपहरे नाल सभे यारां संगियां, अंबियां दे बागां विच तोड़दे सांभियां। जिगरी दे वेले जाश टालियां च वड़ना, भज भज पैलियां च बाशियां नू फड़ना। बन्नियां ते अग वाले मच भी पहांदे सां, बाजरे दे सिट्टे उत्थे भुन भुन खांदे सां। खूह दियां गाजरां सी मिठियां ते कूलियां, आडां विच धोंदे सां गोंगलू ते मूलियां। हत्थ लाण लग्गियां ही जांदे सी जो फिसदे, पोटा पोटा लम्मे शतूत नहीं दिसदे। हत्थ लाण लग्गियां ही जांदे सी जो फिसदे, पोटा पोटा लम्मे शतूत नहीं दिसदे। घोड़ी वांगू भजदियां साडियां सी खोतियां, हत्थां विच होंदियां सी अक दियां सोटियां। पर गुड़ दे कड़ाह च जो गिद्दड़ बनांदे सां, चीकणे सी दंदां नालों खिच खिच लांदे सां। चढ़ चढ़ कोठियां ते लुटदे सां गुड्डियां, खुशी दियां मौकिਆਂ ते पैंदियां सी लुੱਡੀਆਂ। थके टुटे शाम वेले घर जदों आवना, दुੱਧ ਵਿੱਚ ਠੰਡੇ पा के मां ने पिलावना। ਵੱਡੇ ਦਾ ਲਿਹਾਜ਼ ਸੀ ਤੇ ਛੋਟੇ ਦਾ ਖਿਆਲ ਸੀ, ਵੱਡੇ ਅੱਗੇ ਬੋਲਣਾ ਕਿ ਕਿਸੇ ਦੀ ਮਜਾਲ ਸੀ। ਸੱਚੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਤੇ ਸੱਚੀਆਂ ਸੀ ਕਦਰਾਂ, ਇੱਕ ਦੂਜੇ ਦੀਆਂ ਲੋਕੀ ਰੱਖਦੇ ਸੀ ਸਦਰਾਂ। ਦੁਨੀਆ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਸ਼ਹਿਰ ਛਾਣ ਛੱਡਿਆ, ਪਿੰਡਾਂ ਜਿਹਾ ਪਿਆਰ ਮੈਨੂੰ ਕਿਧਰੇ ਨਹੀਂ ਲੱਭਿਆ। ਦੁਨੀਆ ਦਾ ਇੱਕ ਇੱਕ ਸ਼ਹਿਰ ਛਾਣ ਛੱਡਿਆ, ਪਿੰਡਾਂ ਜਿਹਾ ਪਿਆਰ ਮੈਨੂੰ ਕਿਧਰੇ ਨਹੀਂ ਲੱਭਿਆ। ਸੱਚੀ ਗੱਲ ਮੰਨਦੇ ਆ ਦੱਸੋ ਕਿਹੜੀ ਨਾ ਏ, ਸੱਚ ਲੋਕੀ ਆਖਦੇ ਨੇ ਧਰਤੀ ਹੀ ਮਾਂ ਏ। ਛੱਡਿਆ ਏ ਪਿੰਡ ਹੁਣ ਸ਼ਹਿਰ ਚ ਕਿਆਮ ਏ, रूह नू सुकून है ना दिल नू आराम है। वखरी है दुनिया ते वखरा ही दौर है, हर पासे लगी हुई पैसे पिछे दौड़ है। इसे गल उत्ते हर एक दा यकीन है, ताने थे मजहब है ताने थे दीन है। कदी कदी कला बह के अमी पिया सोचना, बीते हुए कल दियां गल्लां नू खरोचना। आंदियां ने ज़हन विच कई कसूरतां, पता नहीं ओ कित्थे अज होणगियां मूरतां। जिन्हां दे वजूद नाल घर च बहार सी, जेड़े मेरे सज्जन सी जेड़े मेरे यार सी। मेरी तरह गुरदे ते मरदे ते होणगे, कल्ले बह के याद मैनू करदे ते होणगे। भुख ते गरीबी विच भावें यारों लंघे सन, अज पिया सोचना कि वेले ओ ही चंगे सन।